دوستان گیرومی، برای از همه خبرهای رپیتوجیک با خبر بودن، با پابلیک چتی رپتیجی در وایبر ابونه شوید. برای ابونه شدن و پارتال رپتیجی در اومده، دل خوخ ترک رو انتخاب کنید و در بلوی پلیر با بانر رپتیجی پابلیک چتی زیر کنید یا در وایبر پابلیک مورو با کلمه رپ پارتال یستجو نموید. پابلیک چتی رپتیجی، همه خبرهای رپیتوجیک رو یکومین شده دسترس نمود. سلام علیکم تماشابیدان محترم اینک لیگا باتلر داری یک هشت گروهی بین کریپ و ماکس 98 تلویزیون باتل مگانیورا یا روز دیگه داشتن این روز دماندن با چی کارهای سبب های تکنیکی میناداری خدا با ممبرات کلوب پراید مرزمین برای جدو کردن وقت برای گزراندن باتل های یا خرسک برای کلوب پراید Орзуе куда ки хоспи ки да уянда шамсо и би касп Озот каши ма фас, сарм на ки на тасп Неки бах гъза шанге ки голям хоби Касп онда джоша айни холги рифта хоби Рэп джоша тилта дъньо и манна вина хъда би Ки ба чи коро коди хама ди тем га мушу ди Рэп вахта ги рифта на тот твой да Ях не лаша роз шайда стол патов хача сойда Ма зинда ги да инти холка дъби роха Наме домом неки шало хоп ме рамба роха Сарда чига по фигро рам парешон Ма хорати со хам по вама мети е нишон Май до ни гам хама она када го шам фикр Ма рам пацани са ведом неки в душе нигер Хаке кадру и забон тарафи тълме шарамон Диди маз мунак помон тъба хо И хайо ти мабу тъпър айни хаки хо Куда ки бе чора го хандон го гирам Неки и гора чаш ми мабу тъна Rabi orvajo I hajo ti malo dobro rajno apivo Kuda ki večora gohan dono gogirjo Neki korora čaš mi malo drna mebi Naki jak vah to bude kuda ki rabi orvajo گوش کردن یکم راوندی کریپا مگذاریم با یکم راوندی ماکس 98 دی جی اریجینالی تریک یا بستری سرک تی جی دا حقم نکن اومر دی زنهای باقل مومدم سو بخلی دم شاقولی کنی بوگو پی مرده که در درونی همین سن ماکس 98 ایکی ایلی و بس اومده سر چیتا پرفتم مونیز نگا سودیا نو حق سودی دورا ای باقلو ماکسی کا پورا داروس نگوی ای باتو بگذاریم با قسم دیوران دی سپانه تفاکتی در دوره چنزورا سرمکنه کریپ یاو ای دا بطلوی پیشینش فقط اخیرای راوندوش دا چی مگه؟ راوند برادشکا مگه
این روز که ما در نگوی گفتا برای که ما را برادشکه گفتند باید بابا تا نبیره بگوی بیو اکا مینوسی ما را ما Janobi Ali Patu, Yangala Shaza da Homa da Boshi Nekidara Ima Shipa era Hitu, To Dinamija, Tameri Telshi, Medoni Dodat, Bori Tuti Kuru, Bori Teram, Hanshi Kikudak, Kasali Ishkai, Fosh Katam Sid, Berunda Sigor, da Kisash Pachkai Gugir, Eba Cha, Marani Go, Oshi Kifoy, da Nadora, Arusu Shimega, Что нагуха там нигер гумшая сахму мана факат ода мурнега танки ранги кавутуай ахчон шумо ама тун фаншен мани шон метрум оли бахлат бгарт хамзада тай бурунда тори сарда чатр ага манао завадит каду мозга соперник уже тайор ранни года ана воска да на уати ты сарыш на режим и парвоза из ури бгарка ты че закидал дар боша чени андоза киткади юсак шака دلش میریم چخچخ مکس 98 نومی اساسیش منصور بیو دستا بگیرم هم نوم دادایم گاب نستای نکیجا باتلای پا براتسکی میریم ما امروز ایده اثبات میکنم که دامیجان آباد ما درسی قربونی ده ای روز ای ایجرد و ما ای روز کلاشا میگیرم و میدوزمش پاکیتی خولی ده И да иджа батлера, берем броя, барой арус хаш пашаш мерава, даже да овоз и гузышта, Е, одам, медони, ма одам е хастам ки даже ака е елан номи ма да хатом ек на вахти талафузишта. Да, да се е конскрипт, однака. Дальше мере. И да дилиш, короче, па умени холи бяд. Гад не е скаса кати ма броа, да дили урам хаминя. Неки чикори кини накини и Мансур айте конкретна дора фартия. И ай гариби ома да ги еку, да батлош хача не ежи ме гиря ранги Алина ву Палина. И рус кати ма да рубару е бача киве ома да на уарди кати Вазелина. Касе кати и бад има батл дора, бъдуна, ма уже гузун добра типша. Кори добора наша ва гуфта ма барой ты тайор кадам акипша. Ты бисьори Умума, хама тон кари. Батл ме броен хама га потон такрора. Я хелаш да аво мекна ки да бурай ма гауза. Хайрону, значи га пой кабе хшо да ме фора. Ты да у батл да сини у ки буду далешо, ага, далешо буд ки буд. Короче, меги ки мада финалиста бюре хали мекну, хали мекну. То финалиста расидан аку, дарам мебини хама гуна мушкилира. Сабр буад кар, тырмат, дашмани во бахилира. Иджоза ти мара напрсида, кжо талаб мекени тахта, то ли майдай барои вазифа, мумкин олтра накадагиан ахта. Так што, кати ма як мухлисы омадагияй, наведонум як ду сухана дура, био басана дават шекену. Салам алейкум, бародаро, салам ака. Мо... مو پسانو یک کچه خطی هم مخلیس خیده مکه روسی گب اومده نتونیستم بخشیش خیم بدستم پدرکشون رو روی کدم مگی بگی اخی خیلی نمیگری را باروی من روی نکدیم من خونه میبری میپوشید رام ملکسوس رامان گوش کردیم دیم راوندی کریپا مگذاریم با دیم راوندی مکس 98 یک اووز اشوی قدیما تو چی گنار کردی درجه مخلصه خدا رحمت که مخلصی خدم کردی ها؟ دازه برو وردی تایورش کرده برو مد خیچا گون کرد من فقط از یاد چی میگم پسکی اکای دوار من احمد دادم یک گام بطلی من گفوی مرا تر توز دیقت نمیتی که مغزمونی گفوی من چی گفت دارم من چی خیب آورا احساسات بگیم با تو چکی تایور میکنم یا بیا من
کاردار نمیشه موقع نگاه که پرفکت رو بگیره من میگن که منصور به مینوس خونده نمیتونی چیم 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 من کم ترین نشان میتونم اکای دوار با دقیقه التیموز گوش کن ما دارم باوره میرم فینال تا بیرم سر تمام میکنم کال بی تو بزرگ تا شدیه خیلش باز من رانی گوک نشم او بودی خواد چی کوری ما میکنم او یران دادا او خود نرم سر میکنم فقط پاندا پاندا جام سر رپی توجیک دانی کچم برمش نمک سو بیزا خیچا بکا بک نر توجیک مدر توجیک مدر توجیک مدر رانگی موشی گرم تیچی تالان زینا و بینی می بات لرود رانگی کوکولای بار بی یا میرو سامون دیجه گوش کردم هر طرف دراندیشون هم میگذاریم با قسمی دواری با فکرم ما تقدر سکدم برای چی بطل پری نصیب کدم بطل پروتی فیما بود چود کرد ها تا خطا زدی اکم ما میگم که برای چی ما چخالی سودید کدم یکم راوندی کریپ یکم راوندی کریپ به یکم پریتنزیا دا مکس نواداش پروستا رحمت برای امو یکو پلیت نامه دونم تو چند قطع مونان بدی نکه مزمونی تکست یا رحمت یا قرصد اکم برای چی ما دا مهنتی تی دودار با اوی پاس میمونم برای که با فکر وقت شما مجلس میبین تو اخیرا مفهومی قویده یکم راونده فهمیدگی نیستی ممکن حوزی خد ده دکزد کرده که تو نفهمیدگی مقصده ترکی اوپا اوپا گم گم ستایل موندیو فقط اولش ده گفتی رپ دی جی با پریپیفش چه خالی خوندی مرحم با ویدیو ده بومی بیدیو او کرد یک کلان رو ما دام اتکر پریکو نه او پولی پریپیفش خوند چه خالی خوندی نه او کنسون که جوی آن وای پریپیف فقط باید بیا اوپا اوپا گم گم ستایل مقصد یکم راون میکس تیپ کدام مقصد همو آدم در یکم راون چی خلی خوندگی های همو ترک شد در پریپیف چی خوندگی های کوپلی در چی خوندگی های چی خلی پریخود کدگی های پولگی هوایا با اگون تکستی خده تو باید همو خلی کدام میخوندی این همی بود خویده برای میخوایی که پا بیسو نمکنم یکم راون ده ایده هشت ده میگذاریم در قسمی دیم راوند با خود در مکس نوادهش میگی تو گپوی مرا نمی فهمی ما یگون چی ایتو فرق میکنم دو دارم یگون چی غیری مثال رپیر بودم نو سین سو با غیری بای ستاتو نه ستاتو ما غیری در رپ بودم ده
من آدمم، любой آدم خطاگی دارم و از موجود در اگانجا خطاگی کردگه من را باید فهمونم در وقت اوچاسنگ ناروزه من باید فهمونم شد این دیم راوند خطاگی تا گفتی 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 با اهمیت گوش که اینا من ترا نمی فهمم یکم کسو من نگه کدی نخواه سبب دارم با امی ویدیو را جای بمینوش خوندگی مکس 98 همونه نو کی بعدی یه بار گوش کردم امیر احمد که من همیجا گوش میکنم با هم میتونم من برفته ویدیو دا یه میسره ستوب کرده چی گفت با ایسر گشته کدام گفت شده فهمیدم من خیلی وقت ندارم فهمیدستی هم تو قتل قتل عروسی زمان آوی بطل من بنا اون جایی که تو میشه که من همه تو باید با خودو دا وقتی خویده گی میروه وقتی اوز در خودت مجبور میکنی غاوز کردن خیلی خطاگی تو خطاگی در دیم راوند همیه ایکی تاشتو یک کسی دیگر را فایرات کردی و وی خیلی کرد ما ایره همه دومی را بود دادی خدا خودش بری شد میکنم این همه دومی چی میشد دیم راوند هر دهش بلی محترم تنزورا افتان یا سنزورا پیلوس او دام دعوت کردنش پرسیده ده سنزور 16 و 16 نیچه